سبحان الله ويدي تشغل تزورت نيسي جمعي إيمان راولا سوق بخبر دي الله بخبر دي مسلمان بلا فايدة وورا دي تزورت نيسي جدو ركات موزكم زرد إخلاصو فدي وخ إمام بسيو الله تبتا الله تسرى پتا نہیں پتا نہیں کنا پتا زدا واقع اکثر دی ملگرو تو کم دیر ناشنا واقع ما دا سار موز کو بیو جماعت دی محکمی سرا خواہ پیٹرول پمپ تی دیکھ بوٹ مانی دی نشاة اوڑکے جماعت سار منظم امام مدری تو یایو زمان خواہ کولر دا چلی سیو ما اس خسر خبر نہیں تو کسی کی اس خلق ادری ہی پا منظم پا دا سر باس کو چی سلام ہوگر دوئی موصل اللہ اسم اللہ کو میں سنگی خیب خیب تا سنگی خیب میں خیب میں تاما تسی وینا تا دو ما سنی ما سپیس پشتی کول میں کما تیسی وخ ما منزل بازو نغا خوا کسری گیوی وینا غطر نمو لگی ما دی امام تلی سدی ویجی دو رکاتا امام تلی وینا امام تلی نی نما چی ما تلی نوی دت تلی نوی امام تلی نوی زان سر لگی و زان سر خبری سوک کئی اخو لیونی کی بیخوت لیونی ایک شوی زان سر لگی نوی زان سر نما تو بیٹیر ناشنا خبر ہے نزا ما سر نزا دا سر نزا آغا سر نزا زان سر نوی چا سر لگی اللہ تلی اللہ دی خبرو چی اللہ واورا کتا تا پتا نئی چیز دو رکاتا موز کوم نگو رزتا تا ویم چیز دو رکاتا موز کوم پدی امام پدی دا زمکی و دا اسمان دا پیدایش نا 50,000 کال مخ کی اللہ تا پتا ہو چی پلانے با دا سہر موز کئی پا کم امام پسی بے کئی اخلاص پا پکی که نبی سو رکاتا با کئی کم صورت پا پکوی دا اللہ تا ناغا وقت نا پتا ہو تو دا سوی دا دلتا اللوی کرا واللہ یعلم ما فی السماوات و ما فی الارض اللہ تا پتا دا زمکی و دا اسمان قولا تعلمون اللہ بدینکم تاسو اللہ پو کوئی چی منگ دادا کو ایو سرما با شروع پر آٹنگ میں کو بکی میں بدی دلیشتی سمولا و مسکے شما تو ہوئے اخوتا تم پتہ ہی دلیل بھی نشتی میں باتا پتہ ہوتا رہتا پوش کو منگی دیتا پارا کوچ لکا مہر چونا رواچی گورا پسرکی دیم دی دننا پخل دیم ہوئی نسل والا رواچی مہر دی والا رواچی دا دی خبری بے سند بے دلیل نو دا یو عبادت تا پارم پا خلباندینیت نشتی لنڈا قائدہ لنڈا دا یو عبادت تا پارم پا خلباندینیت آگا نشتی جاکتو لختم شو کنشو دوم ربط دمشی دوم رکپا دی دوٹکو معملو دا یو عبادت تا پارم پا جب باندی نیت نشتی مزی کوا زجی کم عبادت تی خوخ زمگا غزوانان پا دی مقبرو کی چیدے کرد یو ولی شاعت ناسی کرده بلی بلی شاعت ناسی چی کرده جنازه ختم شی دوی روزی بارد لیکن جنازه موری نکورم بڑوی دقا پڑ پڑا بچا پلار ہوئی ہمون تنه ده یاده